عليكم. يقول انه راح اقرا اسئلتكم، بس طبعا لا تزعلون، انا اختارت عشوائي، يعني سويت على الحظ. فيبي واذا ما طلعت كل اسئلتكم، ان شاء الله الجزء الثاني راح تطلع اسئلتكم. وبس، يلا نبدا ونقرا السؤال الاول. okay، والسؤال الاول: ما ودك تغيري محتواك، مثلا تلعبين بوبجي؟ لا، ما اتوقع. يعني شلون اقول لك، شلون ما احب ببجي اولا. مثلا محتواي متنوع، بس ما العب العاب متنوعه، لا، انما اسوي اشياء ثانيه، اسوي تصاميم، اسوي اشياء ثانيه، يعني غير انه روبلوكس، يعني كتصاميم انمي واشياء ثانيه يعني. بس انا ما احب العب يعني خصوصا يعني ببجي ما احبها. okay، ف yes، يلا ننتقل للسؤال اللي بعده. نبدأ بالسؤال الثاني من ميان بليز، ويقول السؤال: نسيتيني ولا لا؟ وكم عمرك؟ طبعا يا عمري، طبعا ما انساك يا ميان، يعني كثير لعبت معك وكذا، واتوقع ما اعرف اذا سويت لك نشر، ما ادري، لا ما اتذكر بالضبط، بس يعني ف yes، يعني مستحيل انسى صديقتي، بس يعني انت سحبتي، يعني مش انا والله يعني. okay، ف yes، عادي، اول تالي نقدر نرجع يعني مع بعض وعادي. وكم عمري؟ طبعا بعد 3 شهور تقريبا راح يصير، يعني راح اكمل ال12 واصير عمري 12، بس الحين انا عمري 11، يعني بعد لسه ما كملتش ال12. ف yes يعني، وبس، يلا ننتقل للسؤال الثالث. ونبدأ بالسؤال الثالث، سؤال: انت شيعية؟ شيعة يعني؟ okay، اول شيء احنا كلنا اخوان وماكو فرق بين السنة والشيعة، بالنهاية احنا كلنا اخوان يعني. وبس، يعني اذا تريدين جواب، yes، انا شيعية، بس يعني كالعادة احنا كلنا اخوان وما في فرق يعني من السنة والشيعة. ف yes، يلا نبدأ بالسؤال الرابع اتوقع. والسؤال الرابع من صديقتي فطومة، بس يعني المهم اسمها محمد، I don't know، بس yes، نكمل. أول شي، بأي محافظة تعيشين؟ وبس miss you، miss you too. وأنا أعيش بمحافظة بغداد. ويلا ننتقل للسؤال الخامس. والسؤال الخامس: هل تفكرين انه تطلعين من العراق؟ Yep، يعني لازم نغير جو كذا يعني. هل راح تسوين skin للقناة؟ والله ما ادري، يعني نشوف ان شاء الله. هل انت فخورة بنفسك لان وصلتي 8K؟ Yep، فخورة جدا، ووصلت الحين 9000 وكلش فرحانة طبعا، وشكرا لهم. هل يجي يوم تعتزلين؟ ما اتوقع، بس اسمعوا، اذا كبرت يعني ما يحتاج اسوي قناة، كبرت خلاص، ممكن انزل فقط قرآن. Yep، ف yes يعني. هل تحبي ما بامامتو؟ مو كثير، لانه دائما اسحب عليه. وكم عمرك؟ مثل ما قلت لكم لسه 11، بعدين بعد 3 شهور راح يصير 12 كامل يعني. اكثر اكلة تحبيها؟ دولمة العراقية يعني. وأكثر دولة تحبيها؟ كل الدول العربية. أكثر لون تحبيه؟ أسود. أكثر ما بتحبيه؟ ممكن map الأميرات أو map وش اسمه هذا، map البيوت. عندك حيوان أليف؟ No، أتمنى. وبس يعني، من فاطمة. ويلا ننتقل للسؤال اللي بعد. طبعا ما كملت لانه سديت هذا التصوير ورحت ال tower الثاني. المهم هذا القناة، واول تقول اول، المهم، كيف هي بدايتك بالقناة؟ كانت يعني مثل اي وحدة نوبة و cringe. ف yes. كم عندك اخوات؟ ما عندي اخوات، فقط اخوان. شنو بعد؟ عندك اخوان؟ كم اعمارهم؟ عندي اخوان بس اعمارهم no. من وين انتي؟ من العراق. كيف انت استمريتي بدون اعتزال؟ لاني والله ما يعني انا كنت احفز نفسي، مرات اخوي، مرات صديقتي غادة تحفزني، وكمان صبر بدون اعتزال، يعني حبيت استمر. المهم يعني، هل تتوقعين انها راح تستلم الدرع الذهبي؟ والله ما ادري، يعني ان شاء الله، ان شاء الله. متى تعتزلين؟ الله لا يقولها. ما اتوقع راح اعتزل ابدا، حتى لو كبرت راح اظل انزل قرآن فقط. هل تحبين؟ اعشقكم. لونك المفضل؟ اسود. من متى فتحتي القناة؟ والله ما اعرف، يمكن سنة او سنتين، سنة ونص، ما اعرف كذا. هل راح تسجلون باللغة السعودية والمصرية؟ هي مو لغة، لهجة. اسمعوا. اي راح استمر، okay، فقط لحد ما قبل لا اعتزل، يعني مو اعتزل، انما اظل اشغل قرآن يعني بالقناة، لانه راح اكبر خلاص، يعني راح اكبر. كيف كانت ردة فعلك على دخولك 8000؟ نارار شرار، كل شي تتوقعوه. بس والله متابعتك من العراقي عمري، تخيلي تطلعيني. طبعا طلعتك، طلعتك، اطلعك ان شاء الله في كل فيديوهاتي. وبس، يلا ننتقل للسؤال اللي بعده. السؤال اللي بعده: كم عمرك؟ 11. شنو اكثر قناة تحبيها؟ ما عندي قناة محددة، اتابع كل شي. اي دولة ودك تروحين لها؟ لبنان، دبي، الامارات، تقريبا كل الدول العربية وكوريا. وبعد شو اتوقع؟ يعني بس خلاص، يعني بس هذول الدول اللي ابيهم. طبعا قطعت شوية لانه ما اعرف اسكر التشغيل، ف yes يعني. وتقريبا خلصنا حلقتنا لليوم، لانه كده طلعت كل الاسئلة اللي انا اخترتها بالحظ، انتبهوا، بالحظ. يعني ان شاء الله بالجزء الثاني راح تطلعون. Okay، لا تنسوا تحطوا like، share، subscribe القناة، واذا تريدون اطلع تعليقاتكم البقية، يعني ما طلعتهم، دوسوا لايكات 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 لايكات، فجروا زر ال like. ف yes، يلا bye، لا تنسوا تحطوا like، share، subscribe القناة، واحبكم حب لم يحبها المحبون من قبل. يلا bye.